ڪيترا ڀيرا چيومانء هل ته برياني کائي اچون. رڳو ان صاحب کي رڳو ڪم ڪم ڪم. هاڻي لڳي ٿو اي جي جلباڻي برياني تصويرن ۾ ڏسڻي پوندي. صنم ڇا پئي ڏسين موبائل ۾؟ بس ڪجهه به نه. ماڻهن کي خوش ڏسي رهي آهيان. سڀ اي جي جلباڻي برياني کائي رهيا آهن. پر منهنجي نصيب ۾ ڪاٿي. بس ايتري خواهش؟ ها سڄي شهر ۾ برياني جي هاڪ ٿي هلي. پاڙي جي سڀ ڇوڪريون اي جي جلباڻي جي برياني کائڻ ويون. بس مان هڪ ئي رهجي ويم. ناراض نه ٿي جاني، هل ته هينئر ئي ٿا هلون. سچي اڄ ته مزو اچي ويندو. اي جي جلباڻي برياني کائي. پر اها برياني آهي ڪهڙي هنڌ؟ سائين مور شاهه وارو هوٽل رتي ديرو اي جي چونڪ. اي جي جلباني برياني زنده باد. Proprietor Altaf Hussain Jalbani. Ah I see this biryani is amazing.